اللہ تبارک و تعالیٰ ایں آیت کریمہ دے اندر حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دا تذکرہ بیان فرمائے۔ کیونکہ سابقہ انبیاء علیہ الصلوٰۃ والسلام دا تذکرہ بیان فرماوݨ دا وی کوئی مقصد ہا، کیونکہ اللہ پاک قرآن مجید دے اندر فرمیندے، وَكُلًّا نَقُصُّ عَلَيْكَ مِنْ أَنبَاءِ الرُّسُلِ مَا نُثَبِّتُ بِهِ فُؤَادَكَ۔ اے آمنہ دا لال، تیں توں پہلے جیکے سابقہ انبیاء گزر چکن، 124,000 کم و بیش انبیاء، انہاں دے واقعات، انہاں دے قصص تیݙے واسطے ایں کرے بیان کیتے سے جو ما نثبت بہ فؤادک، کہ تیکوں جیکی دین تبلیغ دے اشاعت دے اندر جیکی مشکل یا تکلیف پیش پوݨ آندی ہے، متاں توں ایہا مشکل یا تکلیف ݙیکھ تے پریشان پیا تھیویں، بلکہ توں انہاں سابقہ انبیاء دے قصیاں کوں اپݨے اڳوں رکھ تے فیصلہ کرݨا ہے کہ جیویں سابقہ انبیاء کوں دین حق پہنچائݨ دے اندر تکلیف آئی ہئی، انہاں کوں سامݨے رکھ تے، تاکہ ما نثبت بہ فؤادک، تیݙی دل مضبوط تھی ونڄے، تاکہ تیکوں پتہ لڳ ونڄے کہ حق دین پہنچاوݨ دے اندر تکلیف وی ہوندی رہندی ہے۔ ایہو مقصد ہا سابقہ انبیاء دے قصص بیان کرݨ دا۔ اللہ پاک فرمیندے کہ حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دی پیدائش توں لا کے فرعون دے سامݨے دین تبلیغ پیش کرݨ تک جیڑھا وی دور حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دا گزریا ہے، او سارا دا سارا تکلیف دے اندر گزریا ہے۔ اللہ پاک فرمیندے، وفتناک فتونا، کہ اساں حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام کوں بار بار آزمایا، معنیٰ تکالیف دے اندر، حق دین پہنچائݨ دے اندر تکلیف آئی، سامݨے مشکلات آئی، سامݨے فرعونی لشکر ہا۔ اللہ فرمیندے، بار بار اساں کوں آزمایوسے۔ حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام، اللہ فرمیندے، آزماوݨ توں بعد ہر آزمائش دے اندر کامیاب رہا۔ حضرت سعید بن جبیر رحمہ اللہ تعالیٰ، حضرت ابن عباس کول پچھیا کہ وفتناک فتونا دا مقصد کیا ہے، کہ بار بار جو آزمائݨ تھیا۔ حضرت ابن عباس فرمایا، اے سعید بن جبیر، ایہو واقعہ فتون دا جیڑھا ہے، ایہو زیادہ لمبا ہے، ایندے کرے توں صبح سویلے میرے کول آ ونڄیں، میں تیکوں فتونا دا مقصد سمجھائیساں۔ حضرت سعید بن جبیر فرمائندا ہے، میں وعدے مطابق صبح سویلے حضرت ابن عباس کنے آ ڳیوں۔ فرمایا، اے ابن عباس، تساں وعدہ کیتا ہا کہ فتونا دا مقصد سمجھیساں، ہݨ میکوں مقصد سمجھاؤ۔ حضرت ابن عباس فرمایا، پہلا فتون، پہلی آزمائش جیکی حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دے اتوں آئی، او ایہا ہئی کہ اللہ پاک حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام دے نال وعدہ فرمایا ہا کہ تیری اولاد دے اندر، تیری ذریت دے اندر میں اللہ پاک نبی وی پیدا کریساں تے بادشاہ وی پیدا کریساں۔ وعدہ کیتا ہا۔ اور حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام دی جیڑھی ذریت یا قوم ہئی، او اینی ڳالھ وعدے کوں پکا سمجھی ودی ہی کہ کݙاں نہ کݙاں ضرور اللہ پاک حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام دے وعدے کوں سچا فرمائیسے۔ تے جیڑھے ویلے حضرت یوسف علیہ الصلوٰۃ والسلام دی پیدائش تھی، او آئے، کجھ آکھݨ لڳے کہ تھی سڳدا ہے ایہو ہی وعدہ جیڑھا حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام دے نال اللہ کیتا ہا، اور حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام اساں کوں ݙسا ڳئے، ایہو ہی وعدہ کہ حضرت یوسف علیہ الصلوٰۃ والسلام دی صورت دے اندر پیدا تھئے۔ بہرحال، جیڑھے ویلے حضرت یوسف علیہ الصلوٰۃ والسلام ایں جہان کنوں چلے ڳئے، فرمایا، نہ، ایہو وعدہ بھی نہیں، وعدہ اللہ دا ضرور پورا کرݨا ہے، جیڑھا خلیل دے نال کیتا ہا۔ تے جیڑھے ویلے فرعونیاں دی دربار لڳی، تے فرعونیاں دے دربار دے اندر کجھ ماݨھو آکھݨ لڳے کہ بنی اسرائیل دے اندر ایہا کاؤ ہے، او ایں ڳالھ دے اتوں پختہ ہن کہ اللہ پاک جیڑھا ابراہیم دے نال وعدہ کیتا ہا کہ میں تیری ذریت دے اندر، تیری قوم دے اندر نبی وی پیدا کریساں تے بادشاہ وی پیدا کریساں۔ جیڑھا بادشاہ تے نبی آ تے فرعون دی بادشاہت کوں ختم کریسے۔ اے وعدہ تھا نا۔ جیڑھے ویلے فرعون دے اڳوں ایہا ڳالھ آئی نا، فرعون کوں خوف طاری تھیا کہ کتھاں میری بادشاہت ختم نہ تھی ونڄے، کیونکہ بنی اسرائیل جیڑھے ہن، او فرعون انہاں دے اتوں اپݨا طاقت، رعب، دبدبہ ڄمائی کھڑا ہا۔ انہاں کنوں جیکے بھی کم کار ہن، محنت مزدوری، او سب فرعونی جیڑھے ہن، او بنی اسرائیل کنوں کریندے ہن۔ انہاں کوں ہسائی کھڑے ہن، انہاں دا ولی وارث کوئی نہ ہا۔ جیڑھے ویلے ایہا ڳالھ آئی کہ بنی اسرائیل دے اندر ہک اللہ دا بندہ پیدا تھیسے، جیں دے ذریعے فرعونی سلطنت کوں خطرہ تھیسے، فرعون اپݨے انہاں ہم مشیراں کنوں، وزیراں کنوں مشورہ کیتا کہ انہی کنوں بچیا کیئں ونڄے۔ انہاں آکھیا، ہݨ ایئں کرو، بنی اسرائیل دے اندر جیڑھی وی پتر دی اولاد تھئے، قانون پاس کر چھوڑو فرعون دی پارلیمنٹ دے اندر، جیڑھا وی پتر پیدا تھئے، انہی کوں ذبح کر چھوڑو۔ پتر ہوسے ہی کون؟ نہ ڄوسے، نہ فرعون دی سلطنت کوں خطرہ تھیسے۔ ایہو بل پاس تھی ڳیا۔ فرعونی سپاہیاں دے ہتھاں دے اندر چھریاں ݙتیاں ڳیاں کہ گھر گھر تلاشی کرو، جتھاں وی پتر دی اولاد پیدا تھئے، پتر ہتھ آوے، انہاں کوں قتل کر چھوڑو۔ سلسلہ چلدا رہیا، کجھ سالاں تائیں چلدا رہیا۔ چلدا چلدا آخر جیڑھی مہل پتر کوہیجݨ شروع تھی ڳئے، پتر بنی اسرائیل دے اندر ہوون ہی کون پئے، کوہبے پئے ونڄن، صرف نیاݨیاں ہوون، جیکے ہن پئے اوہے کولے کوراڑے کوئی مرݨ شروع تھی ڳئے۔ فرعون سݙایا دربار دے، سݙائی مشیراں کوں سݙایا، وزیراں کوں سݙایا، اساں کم تے کریندے ہاسے بنی اسرائیل کنوں، ہݨ انہاں دے پتر ویندوں اساں ذبح کریندے، اے کولے کوراڑے مردے ویندن، اساݙے کم کار کیر کریسے؟ پچھے ول مشورہ کیتو نے، ہݨ ایئں کرو، ہک سال جیڑھا ہے، ٻال جیڑھا پیدا تھئے، پتر دی اولاد، اونکوں ذبح کریندے ونڄو، ہک سال چھوڑیندے ونڄو۔ پچھے تھورڑے ہوسن نا، جیکے بچ ویسن، تھورڑے ہوسن، انہاں تھورڑیاں کنوں فرعون آکھیا، میری سلطنت کوں کوئی خطرہ نہ ہوسے۔ مفسرین لکھدن کہ فرعون أنه ذبح في طلب موسى عليه الصلاة والسلام 90,000 وليدا، کہ موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دی تلاش دے اندر فرعون کتنے ٻال ذبح کرائے؟ أنه ذبح في طلب موسى عليه الصلاة والسلام 90,000، 90,000 وليدا ٻال۔ 90,000۔ أنه ذبح في طلب موسى عليه الصلاة والسلام 90,000 وليدا، 90,000۔ بعض روایت دا ہوندا ہے 40,000۔ اتنے ٻال کوہائنس کہ موسیٰ علیہ الصلوٰۃ والسلام پیدا نہ تھئے، میری سلطنت ختم نہ تھئے۔ پر اللہ فرمایا، اے فرعون، موسیٰ وی پیدا تھیسے، تیری سلطنت وی ختم تھیسے۔ اللہ پاک فرمیندے، جیڑھے ویلے موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دی پیدائش دا وقت آیا، اوندی ماں پریشان تھئے۔ اللہ پاک فرمایا، اساں وحی فرمائی ام موسیٰ دے طرف کہ پریشان نہ تھی۔ کیوں کہ موسیٰ کوں پیدا کرݨ والا وی میں ہاں تے اوندی حفاظت کرݨ والا وی میں اللہ آپ ہاں۔ فرمایا، وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ۔ اللہ فرمائے، اساں ام موسیٰ دی طرف وحی فرمائی کہ اے ام موسیٰ، تیں پریشان نہیں ہوݨا۔ اگر اے فرعونی لشکر موسیٰ دی قتل دے اتے درپین کہ موسیٰ کوں اساں کہیں صورت دے اندر وی نہیں بخشݨا، موسیٰ علیہ الصلوٰۃ والسلام کوں اساں ذبح کر ہی رہݨا ہے۔ اللہ فرمائندا ہے، اے ام موسیٰ، تیں پریشان نہیں ہوݨا، غمگین نہیں ہوݨا۔ میں اللہ پیا وعدہ کریندا کہ توں اے کم تیں کرݨے، وت ݙو کم میں اللہ خود کرݨے۔ اللہ فرمائندے ام موسیٰ کوں، ام موسیٰ فرمائندی ہے، میرا اللہ، میں کیا کم کرݨے؟ اللہ فرمائندے، أَنْ أَرْضِعِيهِ۔ اے موسیٰ دی اماں، تیں اے کم کرݨا ہے کہ أَنْ أَرْضِعِيهِ، موسیٰ کوں کھیر پلاوݨا ہے۔ کیا کرݨا ہے؟ موسیٰ کوں کھیر پلاوݨا ہے۔ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ، جیڑھے ویلے تیکوں خوف محسوس تھی ونڄے کہ فرعونی لشکر آندا پئے موسیٰ کوں ذبح کرݨ واسطے، تاں ہک ٻیا کم اے کرݨا ہے، فِي الْيَمِّ، کہ صندوق دے اندر بند کر کے، جیڑھی تیری گھر دے نال نہر چلدی پئی ہے، صندوق دے اندر بند کر کے اونہی نہر دے اندر روانہ کر ݙیوݨا ہے۔ معصوم ٻال حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام کوں ایں نہر دے اندر جیڑھے ویلے تیں روانہ کرݨا ہے۔ اللہ فرمائندے، اے ام موسیٰ، لَا تَخَافِي وَلَا تَحْزَنِي۔ جیڑھے ویلے تیں نہر دے اندر ایں صندوق کوں روانہ کرݨا ہے، وت تیں کوئی خوف وی نہیں کرݨا، وت تیں کوئی غم وی نہیں کرݨا۔ جیڑھے ویلے ام موسیٰ نے اوں صندوق کوں دریا دے حوالے کیتا ہے، اس تفسیر دے اندر آندا ہے، اس ویلے شیطان وی آ ڳیا۔ شیطان آ تے ام موسیٰ کوں آکھݨ لڳا ہے، اے ام موسیٰ، تیں تاں اس واسطے دریا دے اندر، صندوق دے اندر موسیٰ کوں پا تے صندوق کوں دریا دے نہر دے اندر حوالے کر ݙتا ہے، اس واسطے کہ فرعون دے لشکر دے ہتھوں موسیٰ کوں ذبح کولوں بچا گھناں۔ اے ام موسیٰ، تیکوں کیا پتہ، اے تاں دریا دے اندر روانہ تھی ڳیا، پتہ نہیں کوئی اینکوں ٻاہر کڈھے یا نہ۔ ہو سڳدا ہے مچھلیاں دی خوراک بݨ ونڄے، ہو سڳدا ہے اے صندوق پاݨی دے اندر لہہ ونڄے۔ حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دا تیکوں کوئی اتا پتا وی نہیں چلݨا۔ اگر اے فرعونی لشکر تیرے منہ تے تیرے سامݨے آ تے تیرے معصوم ٻچے نوں ذبح کرن ہا، وت تیکوں اے تاں ہا کہ ہتھاں دے نال کفن تاں ݙیویں ہا، ہتھاں دے نال دفن تاں کریں ہا، اپݨے لال دا چہرہ تاں وی ݙیکھیں ہا۔ اتھاں اللہ دا قرآن فرمائندے، تفسیرات دے اندر آندا ہے، موسیٰ دی اماں تھوڑی جئی پریشان تھیݨ لڳی ہے۔ اللہ فرمیندے، وت اساں موسیٰ دی اماں کوں وعدہ یاد ݙیوایا کہ لا تخافي ولا تحزني، اے موسیٰ دی اماں، توں اے کم کر ݙتا۔ صندوق دے اندر موسیٰ کوں پا تے دریا دے نہر دے اندر یا دریا دے اندر روانہ کر ݙتا۔ موسیٰ علیہ الصلوٰۃ والسلام جیڑھے ویلے نی نہر دریا دے اندر چل پئن، بعض روایات دے اندر ہے کہ او نہر چلدی پئی ہئی، بعض روایات دے اندر آندا ہے کہ او دریائے نیل ہا، جیندا ذکر آندا پئے ڳوں۔ اللہ پاک فرمیندے، ہک مفسرین ایویں وی لکھیا ہے کہ حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دے گھر دے نال او نہر چلدی، اوہا نہر چل تے دریائے نیل دے اندر آندی ہئی۔ بعض مفسرین اے لکھدن کہ صرف او دریائے نیل ہی ہا، جیندے اندر موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دی صندوق کوں اوندے اندر حوالے کیتا ڳیا ہے۔ اللہ دے طرفوں اعلان تھیا، موسیٰ دی اماں، گھبراوݨا نہیں ہے، غم نہیں کرݨا، پریشان نہیں ہوݨا۔ کیوں؟ اللہ فرمیندے، إنا رادوه إليك وجاعلوه من المرسلين۔ سبحان اللہ۔ بلند آواز دے نال آکھ چا سبحان اللہ۔ اللہ فرمیندے، موسیٰ دی اماں، جیڑھے ویلے تاں اے کم کر ݙتا ہے، وت میں اللہ وی تیرے نال وعدہ کر چھوڑیا ہے کہ إنا رادوه إليك وجاعلوه من المرسلين، کہ انہی موسیٰ علیہ الصلوٰۃ والسلام کوں دشمن دے ہتھاں دے اندر پہنچاݨا ہے۔ جیڑھے ویلے موسیٰ علیہ الصلوٰۃ والسلام انہی دشمن دے ہتھاں دے اندر آ ویسے، وت پرورش وی دشمن دے ہتھاں دے گود دے اندر آ ویسے، میں اللہ وعدہ پیا کرینداں کہ رادوه إليك وجاعلوه من المرسلين۔ میں اللہ تیرے نال وعدہ پیا کرینداں، اے موسیٰ دی اماں، وت ایہو موسیٰ واپس کر تے تیں اماں دی جھولی وچ آن ݙیساں۔ سبحان اللہ۔ اللہ فرمیندے، میݙا تیرے نال وعدہ ہے، إنا رادوه إليك وجاعلوه من المرسلين۔ فالتقطه آل فرعون ليكون لهم عدوا وحزنا۔ اللہ پاک پیا فرمیندے، جیڑھے ویلے ام موسیٰ نے صندوق دے اندر موسیٰ علیہ الصلوٰۃ والسلام کوں بند کر تے دریا دے اندر روانہ کر ݙتی، او صندوق چلدیاں چلدیاں فرعون دے محل دے نال گزری ہے۔ اتھاں فرعون دی جیڑھی گھر والی ہئی، حضرت آسیہ۔ کیا؟ حضرت آسیہ۔ اللہ اکبر کبیرا، اے اللہ دی مرضی ہے۔ خاوند کافر ہے، بیوی مسلمان ہے۔ اے اللہ دی مرضی ہے، اے اللہ دے فیصلے ہن۔ آسیہ دیاں جیڑھیاں غلامیاں ہن، کنیزاں ہن، اوہے انہی دریا دے کونے دے اتے کہیں کم کار دے نال کھڑیاں ہویاں ہن۔ مفسرین لکھدن، جیڑھے ویلے او صندوق قریب آئی ہے، انہاں کنیزاں اٹھا لائی ہے۔ سبحان اللہ۔ جیڑھے ویلے انہی صندوق کوں اپݨے ہتھ دے اندر رکھیا نے، مفسرین لکھدن، بعض کنیزاں آہدن کہ انہی کوں کھولوں چا، انہی صندوق کوں کھولوں چا، کیا ایندے اندر؟ او بعض کنیزاں ٻیاں کوں آکھݨ لڳیاں، یار انہی کوں جو کھولوں، اساݙی جیڑھی سردار ہے آسیہ، اونکوں پتہ لڳ ویسے، او آکھسے لڳدا ہے، اساں کوں تاں پتہ کونی ایندے اندر ہے کیا، ہو سڳدا ہے کوئی ایندے اندر جواہرات ہوون، موتی ہوون۔ آسیہ آکھسے تھی سڳدا ہے تساں انہی دے اندر کجھ لکا لیا ہے، کجھ چھپا لیا ہے، اعتبار نہ کریسے۔ ایں واسطے اساں ایں صندوق کوں کھولݨا نہیں، اپݨی سردار آسیہ دے پاس لے چلݨا ہے۔ سبحان اللہ۔ جیڑھے ویلے او صندوق آندی ہے آسیہ دے ہتھاں دے اندر، آسیہ کھلیندی ہے۔ کھولݨ ویلے، جیڑھے ویلے نظر پوندی ہے موسیٰ دے اتے، آکھو سبحان اللہ۔ اللہ فرمیندی، وَأَلْقَيْتُ عَلَيْكَ مَحَبَّةً مِنِّي۔ ہے۔ حضرت آسیہ دی ݙیکھݨ دی دیر ہئی، اللہ فرمیندے، القیت علیک، اساں آسیہ دے دل دے اندر موسیٰ دی محبت ٻلھا ݙتی۔ سبحان اللہ۔ کہندی، موسیٰ دی محبت، القیت علیک محبۃ منی، حضرت آسیہ دے دل دے اندر ٻلھا ݙتی۔ اے پتہ چلیا ہے فرعونی لشکر کوں کہ ہک ٻچہ جیڑھا ہے دریا دے اندر لڑھدا آیا ہے، صندوق دے اندر بند ہے، او جیڑھی فرعون دی گھر والی ہے آسیہ، اوندے کول ہے۔ او فرعونی لشکر آ ویندا ہے چھریاں چا تے کہ اساں جی ٻچے کوں ذبح کرݨا ہے، کیونکہ پارلیمنٹ دا قانون جو پاس ہویا ہویا ہا، اس ویلے آسیہ آہدی ہے، او فرعونی لشکرو خبردار، اے فیصلہ فرعون کرݨا ہے، سردار کرݨا ہے، صدر کرݨا ہے، جیڑھا پارلیمنٹ دا ہے، جیڑھا اپݨے آپ کوں آہدا ہے، انا ربکم الاعلی، اے فیصلہ انہیں کرݨا ہے، تساں نہیں کرݨا۔ میں ٻچے کوں لے تے فرعون دی طرف ویندی ہاں۔ اللہ دا قرآن آہدا ہے، جیڑھے ویلے بی بی آسیہ موسیٰ کوں گود دے اندر لے کے فرعون دے کول آندی ہے، فرعون کوں کیا آہدی ہے؟ او فرعون خبردار، وقالت امرأۃ فرعون قرۃ عین لی ولک۔ اے فرعون، اے تیرا لشکر آ ڳیا ایں ٻچے کوں ذبح کرݨ واسطے، پر خبردار، قرۃ عین لی ولک، اے میری وی اکھاں دا ٹھار اے تے تیریاں وی اکھاں دا ٹھار اے۔ سبحان اللہ۔ علماء لکھیا ہے، مفسرین لکھیا ہے تفسیرات دے اندر، جیڑھے ویلے آسیہ آکھیا ہے، قرۃ عین لی ولک، اے فرعون، اے تیری وی اکھاں دا ٹھار اے، میریاں وی اکھاں دا ٹھار اے۔ اس ویلے فرعون کیا جواب ݙتا ہے؟ آسیہ، تیریاں تاں اکھاں دا ٹھار بݨ سڳدا ہے، پر میریاں اکھاں دا ٹھار نہیں ہے۔ جیڑھے ویلے فرعون اے الفاظ آکھن، علماء لکھیا ہے، اگر فرعون اے لفظ آکھے ہا، جیویں بی بی آسیہ آکھیا کہ میری وی اکھاں دا ٹھار، تیریاں وی اکھاں دا ٹھار، اگر فرعون ایویں آکھے ہا، ایویں نہ آکھے ہا کہ آسیہ، تیریاں اکھاں دا ٹھار بݨ سڳدا ہے، میریاں اکھاں دا ٹھار نہیں بݨ سڳدا۔ اگر ایویں نہ آکھیا، جیویں اللہ پاک آسیہ کوں کلمہ نصیب کیتا، ایویں فرعون کوں وی کلمہ نصیب کرے ہا۔ پر فرعون کیا آکھ ٻیٹھا، آسیہ، تیریاں اکھاں دا ٹھار بݨ سڳدا ہے، میری اکھاں دا ٹھار نہیں ہے۔ اس ویلے آسیہ آہدی ہے، فرعون، عسیٰ لا تقتلوہ، ایں ٻچڑے کوں قتل نہیں کرݨا۔ سبحان اللہ۔ فرعون بھاویں جیویں وی ہا، صدر وی ہا، کجھ وی ہا، انا ربکم الاعلی وی اکھیندا ہا، پر کجھ وی ہا، آسیہ دے اڳوں کجھ نہ ہا۔ بے شک۔ گھر والی دے اڳوں کجھ نہ ہا۔ لا تقتلوہ۔ جیڑھے ویلے گھر والی آکھݨ لڳی، اے فرعون، قتل نہیں کرݨا اینکوں۔ کیوں؟ عسیٰ ان ینفعنا او نتخذہ ولدا۔ اساں کوں اے وݙا نفع ݙیسے۔ او نتخذہ ولدا، یا اساں اینکوں اپݨا پتڑا بݨا گھنسوں۔ ولدا وهم لا يشعرون۔ وأصبح فؤاد أم موسى فارغا۔ اللہ دا قرآن آہدا ہے، ایݙوں اے چل پئی ہے، فرعون دے گھر دے اندر صندوق آ ڳئی ہے۔ وت فرعون دے اڳوں وی موسیٰ پیش تھی ڳیا ہے، کیونکہ اوندی گھر والی جو چاہے پیشی تھی ڳئی۔ ایݙوں ام موسیٰ، اللہ دا قرآن آہدا ہے، فارغا، اوندی دل فارغ بݨ ڳئی ہے، پریشان پئی تھیندی۔ تھیندی ہے، الے کیا گزری میرے ٻچڑے دے اتے، ٻچڑا کتھاں ملیا یا نہ ملیا۔ اللہ دا قرآن آہدا ہے، جیڑھے ویلے ام موسیٰ دی دل فارغ تھئی ہے، إن كادت لتبدي به لولا أن ربطنا على قلبها۔ ایں ڳالھ توں فارغ تھی ڳئی ہے کہ پتہ نہیں کیا بݨیا موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دا، اتنی فارغ بݨ ڳئی ہے کہ کتھاں راز آؤٹ نہ کر ٻہے۔ اللہ دا قرآن آہدے، لولا أن ربطنا على قلبها، اتاں وت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دی اماں کوں مضبوط کر چھوڑیا، اوندی دل کوں مضبوط کر چھوڑیا، تاکہ ایہو راز ظاہر نہ تھئے کہ اے موسیٰ اے۔ راز آؤٹ نہ تھئے۔ اللہ پاک فرمیندے، جیڑھے ویلے اوندی اماں دی دل مضبوط تھی ڳئی ہے، وت اماں کیا آہدی ہے موسیٰ دی بھیݨ کوں؟ وقالت لأخته قصيه فبصرت به عن جنب وهم لا يشعرون۔ اللہ دا قرآن آہدے، اپݨی دھی کوں آہدی ہے کون؟ حضرت موسیٰ دی اماں۔ کیا آہدی ہے؟ وقالت لأخته قصيه۔ موسیٰ دی اماں دی دھی بݨی، موسیٰ دی بھیݨ بݨی۔ سبحان اللہ۔ بعض روایات دے اندر آندے اوندا ناں ام کلثوم ہا۔ سبحان اللہ۔ بعض مفسرین لکھدن اوندا ناں مریم ہا۔ سبحان اللہ۔ کیا ہا؟ بعض لکھدن ام کلثوم ہا، بعض مفسرین لکھدن اوندا ناں مریم ہا۔ حتیٰ ہݨ ام موسیٰ جیڑھی ہے، اوہ آہدی پئی ہے موسیٰ دی بھیݨ کوں، یعنی مریم کوں کہ چل، لأخته قصيه، ونڄ پتہ تاں کرے صندوق کتھے پڳی۔ سبحان اللہ۔ اے صندوق کتھے پہنچی ہے؟ اللہ پاک فرمیندے، چلدیاں چلدیاں جیڑھے ویلے پتہ لڳ ڳیا ہے کہ صندوق جا تے پہنچ ڳئی، کیندے گھر؟ فرعون دے گھر دے اندر۔ ہݨ او معصوم ٻچہ ہے، دایاں دا انتظام کیتا ڳیا، جیڑھیاں دایاں آیاں انہی محلات دے اندر، فرعونی محل دے اندر۔ اللہ پاک فرمیندے، جیڑھے ویلے او دایاں دا انتظام کیتا ڳیا کہ موسیٰ کوں کھیر پلائن فرعونی یا فرعون دی گھر والی، جیڑھے ویلے ساریاں دایاں آیاں، ایویں تھن دے نال قریب کرن موسیٰ کوں، موسیٰ کہیں دا کھیر نہ پیا پیوے، کیونکہ اللہ فرمیندے، وحرمنا، اساں موسیٰ دے اتے ٻیاں دایاں دا کھیر حرام کر چھوڑیا ہا۔ جیندی چھاتی دے نال موسیٰ کوں لاون، جیڑھی دائی چھاتی دے نال موسیٰ کوں لاوے، موسیٰ منہ پھیر ونڄے۔ حتیٰ کہ فرعون دی جیڑھی گھر والی بی بی آسیہ، اوں جیڑھیاں غلامݨیاں تے کنیزاں تے نوکریاݨیاں ہن، انہاں کوں آکھیس، ونڄو، ایں لال کوں لے تے بازار دے اندر کھڑیاں تھی ونڄو، جیڑھی وی عورت آ ونڄے، انہیں دا کھیر پلواؤ، ہو سڳدا ہے کہیں دا کھیر پی گھنن۔ ایݙوں پاسے دے نال کھڑی اے بھیݨ موسیٰ دی۔ سبحان اللہ۔ اے منظر ݙیہدی کھڑی اے، او کنیزاں جھلی کھڑن، کہیں دا کھیر نہیں پیندا۔ حضرت موسیٰ دی بھیݨ آکھݨ لڳی، او کنیزو، کیا تساں کوں میں ݙس نہ ݙیواں ہک اہڑی دائی دا، جیڑھی پرورش بھی زیادہ سوہݨے نمونے دے نال کریسے، اور میکوں پکی امید ہے موسیٰ اوندا کھیر وی پی گھنسے۔ سبحان اللہ۔ جیڑھے ویلے موسیٰ دی بھیݨ اے ڳالھ کیتی کہ سوہݨے نمونے دے نال، میکوں پکی خبر ہے پرورش سٹھے نمونے دے نال کریسے، اتھائیں جیڑھے لشکر دے اندر فرعونی کھڑے ہن، انہاں کوں شک پئے ڳیا کہ اینکوں کیا پتہ، اے ہو سڳدا ہے بنی اسرائیل دے وچوں اے ٻال تاں نہیں ہے۔ وت او بھیݨ کیا آکھݨ لڳی، میݙا مقصد ایہو نہیں، میݙا مقصد ایہو ہے کہ فرعون دی دربار دے اندروں انہیں کوں تحفے تحائف بھلے ملسن، اے ٻال اوندا کھیر پی گھنسے، فرعون دے گھر دی نیکی بݨ ویسے۔ معنیٰ چرچے تھیسن، فرعون ٻال پلیندا پیا، وݙا ایندا ناں بݨسے۔ ایہا ڳالھ ہی اللہ فرمیندے، حضرت سعید بن جبیر جیڑھا آکھیا، وفتناک فتونا، اے موسیٰ جیڑھے ویلے بچدا پیا ہے، اے بچدا پیا ہے۔ پہلے نمبر تے فتون ہے، جیڑھے ویلے فرعونی لشکر آیا، اماں صندوق دے اندر پا تے دریا دے حوالے کر ݙتا۔ ٻیا فتون یعنی ٻی آزمائش ایہا ہے کہ اگر بھیݨ دی راز آؤٹ تھی پوے ہا کہ موسیٰ دی بھیݨ ہے، اے موسیٰ دی بھیݨ ہے، موسیٰ علیہ الصلوٰۃ والسلام، اے معصوم جیڑھا ٻچڑا ہے بنی اسرائیل وچوں ہے۔ اے ٻی آزمائش ہی، اتھائیں وی قتل دی تلوار لٹکی کھڑی۔ اللہ فرمیندے، اساں انہی آزمائش دے اندروں وی موسیٰ کوں بچا گھدا۔ جیڑھے ویلے موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دی بھیݨ آہدی ہے کہ بندوبست ہو ڳیا، دائی دے کول گھن تے ڳیاں کنیزاں۔ مفسرین لکھدن، جیویں وی چھاتی دے نال لاتا، موسیٰ علیہ الصلوٰۃ والسلام کھیر پیوݨ شروع کر ݙتا۔ کیونکہ اماں دا کھیر تاں موسیٰ دے اتے حلال ہا۔ پکایاں دایاں دا اللہ فرمیندے، وحرمنا علیہ المراضع من قبل فقالت هل أدلكم على أهل بيت يكفلونه لكم وهم له ناصحون۔ اللہ فرمیندے، بقایا عورتاں، بقایا دایاں دا اساں کھیر موسیٰ دے اتوں حرام کر چھوڑیا۔ کیوں؟ اللہ وعدہ کیتا ہا حضرت موسیٰ دی اماں دے نال، اے موسیٰ دی اماں، تیں انہی کوں دریا دے حوالے کر ݙیوݨا ہے۔ إنا رادوه إليك، میں اللہ دا وعدہ ہے، انہی موسیٰ کوں تیری جھولی چ واپس ولاوݨا ہے۔ سبحان اللہ۔ جیڑھے ویلے کھیر پیوݨ دی خبر پئے ڳئی، او فرعونی جیڑھے لشکر ہن، جلدی جلدی بھیڄن آسیہ دے کول کہ ایندا بندوبست تھی ڳیا، جیڑھا ننڈھڑا ٻال ہے، انہی کوں دائی مل ڳئی کھیر پلاوݨ والی۔ سݙایا ڳیا۔ اتھائیں حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دی اماں کوں انہی دربار دے اندر، جیڑھے ویلے موسیٰ دی اماں اتھائیں پڄدی ہے، فرعونیاں کوں پتہ نہیں کہ موسیٰ دی اماں ہے۔ اے موسیٰ دی اماں ہے۔ آسیہ آکھݨ لڳی، او دائی، توں ایویں کر، اساݙے گھر دے اندر رہ پئی، ایں ٻچے دا خیال وی کر، انہی کوں کھیر وی پلا۔ کیوں؟ او آکھݨ لڳی، آسیہ، اس واسطے توں اساݙے گھر دے اندر رہ کہ عین لی ولک، اے ٻچڑا میݙے اکھاں دا ٹھار ہے۔ کیڑھا آہدی پئی؟ فرعون دی گھر والی۔ حضرت موسیٰ دی اماں کیا آکھݨ لڳی؟ اے فرعون دی گھر والی آسیہ، میں واہ جو خدمت کراں ہا، پر میکوں ہک ٻیا ٻچہ ہے، میں انہی کوں کھیر پلیندی ہاں گھر دے، میݙے کول ٹائم نہیں ہے۔ کیوں؟ اے دنیا دا وی دستور ہے، اگر میکوں کہیں شے دی ضرورت ہے، میکوں پتہ ملݨی وی ایں کنوں، اے جیڑھے انڳل کریسے، اے جیڑھے انڳل کریسے میں منیساں۔ اے دنیا دا دستور ہے، جیڑھے انڳل کریسے، کیونکہ شے جو انہی کنوں گھنݨی ہے، ہے وی انہی دے کول۔ اللہ دا قرآن فرمیندے، موسیٰ دی اماں انڳلاں شروع کر ݙتیاں۔ او فرعون دی گھر والی کیا آکھݨ لڳی؟ ہݨ لے ونڄ، انہی دی پرورش وی سوہݨے نمونے نال کرݨی ہے، انہی دی خدمت وی سوہݨے نمونے دے نال کرݨی ہے، انہی ٻچے کوں کوئی تکلیف نہیں ݙیوݨی۔ میں اجورا وی تیکوں ݙیندی رہساں، پر ہک شرط ہے، ہفتے دے اندر یا 15 ݙینہاں دے اندر والی او ٻچڑا میکوں ݙکھا وی ونڄݨا ہے تیں۔ سبحان اللہ۔ اے ٻچڑا میکوں ݙکھا وی ونڄݨا ہے۔ مفسرین لکھدن، جیڑھے ویلے موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دی اماں ݙکھاوݨ واسطے بندہ بھیڄیا ہے فرعون دی گھر والی دے طرف کہ صبحائیں میں موسیٰ علیہ الصلوٰۃ والسلام انہیں اپݨے ٻچڑے کوں چا تے تیݙے کول آساں۔ انہیں ویلے فرعون دی گھر والی آسیہ سڄے لشکر کوں سݙیا ہے کہ میݙا ٻچڑا آندا پیا ہے، میݙا لال آندا پیا ہے، ساریاں نے استقبال کرݨا ہے، ساریاں نے استقبال کرݨا ہے، تحفے وی ݙیوݨے، تحائف وی ݙیوݨے، ہدیے وی ݙیوݨے، استقبال وی کرݨا ہے۔ جݙوں سردار دا حکم آ ونڄے، غلاماں دا کیا مجال ہے استقبال نہ کرن۔ سبحان اللہ۔ ہاں؟ سردارݨی دا جو حکم آ ڳیا، آسیہ دا جو حکم آ ڳیا، سارے فرعونی جیڑھے وی لشکر ہن، ہدیے تحائف لے تے کھڑن تے ایݙوں موسیٰ دی اماں آندی پئی ہے، وجد دے نال، تجمل دے نال، رعب دے نال آندی پئی ہے۔ سارے استقبال کریندے کھڑن۔ جیڑھے ویلے استقبال کرݨ شروع تھئن، آ تے تحفے وی ملدن، تحائف وی ملدن۔ او جیڑھے ویلے موسیٰ دی اماں اوں ٻچڑے کوں لا تے ہے، آسیہ دی گود دے اندر ݙیندی ہے، تحائفے بھی زیادہ مل ویندن، ہدیے بھی زیادہ مل ویندن۔ اوہ ہدیے چا تے آسیہ موسیٰ دی اماں دے حوالے کریندی ہے۔ ول آسیہ آہدی ہے، اے دائی، توں اتھاں خاموش تھی، کیونکہ اوکوں پتہ تاں نہ ہا کہ موسیٰ دی اماں ہے۔ اگر پتہ لڳ ونڄے ہا، بنی اسرائیل وچوں ایہو ہی بچہ پیدا تھیسے۔ اللہ اکبر کبیرا۔ مختصر مفسرین لکھدن، جیڑھے ویلے اوکوں تحائف ݙے تے آسیہ آکھݨ لڳی ام موسیٰ کوں، توں اتھاں ٹھہر، میں اے ٻچڑا لے تے فرعون کوں ݙکھا تے آواں۔ سبحان اللہ۔ اور اوں کنوں تحائف بھی لے تے آواں۔ جیڑھے ویلے او ٻچڑا چا تے فرعون دی دربار دے اندر ویندی ہے، فرعون دی جھولی دے اندر موسیٰ ٻیٹھا ہے۔ سبحان اللہ۔ فرعون دی جھولی دے اندر موسیٰ ٻیٹھا ہے۔ جیڑھے ویلے ہی ٻیٹھا ہے، کھیݙدا پیا، اے فرعون جو ایویں جھکا تھیا ہے، موسیٰ ایویں اتھاں ہتھ پاتا ہے۔ ہتھ پا تے مفسرین لکھدن ایویں تلے چھکی ڳیا ہے۔ بے شک۔ ایویں تلے چھکی ڳیا ہے۔ جیویں تلے چھکیا ہے، او جیڑھے فرعونی ہامانی لشکر والے ٻیٹھے ہن، او آکھݨ لڳے، ایہو ہی ٻچڑا ہے جیکوں تیری سلطنت ختم کریسے۔ بے شک۔ وت اتھائیں تریجھی آزمائش آ ڳئی کہ موسیٰ دے اتوں قتل دی تلوار لڑکݨ شروع تھی ڳئی کہ قتل کیتا ونڄے ایں ٻچے کوں کتھاں، ایہو اساں کوں خطرہ محسوس تھیندا پیا ہے۔ او جیکوں تیری ݙاڑھی کنوں لا چھک تے تلے زمین دے اندر چھکیندا پیا ہے، مطلب ہے تیری سلطنت کوں ختم کریسے۔ او لشکر تے جیڑھے ہن، ہامانی تے فرعونی، انہاں تجویز ݙتی، ایݙوں آسیہ بھڄدی ہے، فرعون، تیں میرے نال وعدہ کیتا ہے، ٻچڑا تیرے حوالے، اینکوں ذبح نہیں کرݨا، اپݨے وعدے تے پکا رہو، ورنہ نقصان دے اندر ویسیں۔ اونہی ویلے فرعون آکھݨ لڳا، اے تاں ٻچڑا ہے، او جیندے لائے میں 90,000 معصوم ٻچے قتل کرا چکاں۔ بعض روایات دے اندر آندے 40,000، پر بعض مفسرین لکھدن 90,000 ننھڑے ٻال فرعون ذبح کرا چکا کہ موسیٰ پیدا نہ تھیوے۔ پر اللہ فرمایا، موسیٰ پیدا وی تھیسے، تیری جھولی دے اندر پرورش وی پیسے۔ انہی توں بعد موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دے اتوں تلوار قتل دی لٹک ڳئی۔ ایݙوں آسیہ چالاکی کیتی، فرعون، توں پاڳل پیا بݨدا ہیں، اے تاں معصوم ٻچہ، اینکوں کیا پتہ عزت دا تے بے عزتی دا، اینکوں کیا پتہ؟ اگر توں اپݨی بے عزتی پیا سمجھدا ہیں، ایویں کر، ݙو انگارے وی ایݙوں پاسے ݙو رکھ چا، ایݙوں ݙو موتی وی رکھ چا۔ امتحان گھن چا، اگر اے عقل والا ہوسے، شعور والا ہوسے، تاں موتیاں کوں چیسے۔ اگر عقل توں خالی ہوسے، عقل نہ ہوسے، شعور نہ ہوسے، اے جیڑھے ٹانڈے تے انگارے پئن تھے، انہاں کوں چا چیسے۔ فرعون انہی تجویز تے عمل کیتا، ایݙوں انگارے رکھے ڳئے، ایݙوں موتی رکھے ڳئے، کیونکہ نبی تاں بچپن کنوں شعور والے ہوندے۔ نبی بچپن کنوں شعور والے ہوندے نے، نبی بچپن کنوں عقل والے ہوندے نے۔ روایات دے اندر آندے، مفسرین لکھیا، حضرت موسیٰ دا ہتھ موتیاں ݙے ونڄے پیا، پر اللہ فرمایا، جبرائیل، جلدی کر، موسیٰ دا ہتھ ایݙے پھیر۔ موسیٰ ہتھ ایݙے پھیریا، جیڑھے ویلے ٹانڈیاں تے ہتھ پاتا، ہتھ سڑݨ شروع تھئے۔ فرعون آکھیا، چھوڑو، چھوڑو، معصوم ٻچہ، اینکوں کہیں شے دا پتہ کونی۔ وفتناک فتونا۔ اللہ فرمیندے، ایہا وی آزمائش آئی، انہی آزمائش دے اندر وی اساں موسیٰ کوں بچا گھدا۔ آخر کار موسیٰ علیہ الصلوٰۃ والسلام فرعون دی جھولی دے اندر پرورش وی پاتی، پرورش وی پاتی۔ اللہ دی تبلیغ دا اعلان وی کیتا موسیٰ علیہ الصلوٰۃ والسلام نے۔ بہرحال ٹائم we ختم پیا تھیندا ہے، اے اڳناں زندگی رہی، اتھوں شروع کریسوں انشاءاللہ۔ آکھو چا انشاءاللہ۔ اللہ پاک کنوں دعا ہے۔